السلام عليكم، مرحبا بكم معنا في الحلقه الاولى من برنامج بالعقل. اليوم غنبداوها بنكته. قال لك هادو واحد المجرمين، واحد الارهابيين هاجموا واحد الصحيفه في فرنسا وقتلوا 12 شخص، وقبل ما يمشيو خلاو لاكارت ديالهم في البلاصه فين قتلوا باش يلقاو بالبوليس. حامضه. اسمحوا لي نبدا البرنامج بالحموضيه. العالم كله متجه مؤخرا الى فرنسا لواقعة شارلي إيبدو اللي مات فيها 12 صحفي، هذوك الصحفيين اللي كانوا استهزئوا سابقا بالرسول صلى الله عليه وسلم. فرنسا يعني في هذه الواقعة عرفات بان عندها وليداتها، عندها المحبين ديالها، عندها لي فان ديالها في العالم. كلشي ناض، كلشي ندد، كلشي ضامن. جو سوي شارلي، انا مع شارلي. شوف الانسانيه، شوف شوفوا. Si tu te demandes où est Charlie, à jamais dans nos esprits. Un coup de calage pour un coup de crayon, tu salis ta religion. أنا بحذر حضراتكم كمسلمين قبل ما بحذر أي حد تاني. خدوا بالكم من إخوانكم المسلمين، لأنه حياتنا معاهم بقت صعبة حقيقي بجد والله. أنا مش بحذر حد من أي ديانة تانية، مش بحذر حد من أمريكا، مش بحذر حد من إنجلترا، مش بحذر حد من فرنسا. خد بالك من أخوك، لأن أخوك بقى مجنون، بقى شايف إنه قتلك حلال. هذه الأحداث اللي وقعت في فرنسا خلتنا أمام نفوسنا، أمام ذواتنا. أي مجتمع دولي باغي مجتمع ينتصر للحرية، كينتصر للفكر الحر، للإبداع، للتعبير الحر. قد نختلف في الآراء، قد نختلف في المعتقدات، قد نختلف في الأجناس، قد نختلف أيضا حتى في الإيديولوجيات، ولكن لا أحد له الحق في أن يقتل أحدا آخر. 5 ساعات فقط من بعد الهجوم الإرهابي على مقر صحيفة شارلي إيبدو، يعني باقي ما كاين لا دلائل، باقي ما كاين لا حجة، لا تحديد الهوية ديال المجرمين. فهاد غياب ديال الإعلام العالمي بطبيعة الحال بالفكر ديالو المستسهل والبسيط واللي دائما متجه الى الدين الاسلامي، بداو كيتهموا وبداو كيردوا هذه العمليه الارهابيه للتطرف الاسلامي. وبطبيعه الحال العرب ديالنا حنا لعلك ترضى، كلشي تبعهم، ولات وكانها موضه اعلاميه. الا ناضوا الغرب قالوا واحد الحاجه كنتبعوهم حنا كاملين ونقدروا نوليو حنا اكثر منهم. طب واخا غنشوفوها غير بالعقل. غنوريكم دابا واحد الفيديو اللي من خلاله غتعرفوا بان هادشي كله مفبرك. تفرجوا وردوا عليا. قال لك نسى لاكارت في بلاصه العمليه. Numéro 1. Pourquoi deux personnes qui auraient fait comme par hasard le djihad auraient voulu attaquer la rédaction de Charlie Hebdo pour des caricatures du prophète Mahomet pratiquement 10 ans après? Numéro 2. Comment était-il au courant que le mercredi précisément vers 11 h la rédaction du journal était tout réunie? Numéro 3. Comment ils ont pu se tromper de porte alors qu'ils étaient aussi bien renseignés sur l'heure et le jour? Est-ce pour brouiller les pistes? Numéro 4. La dessinatrice dite Coco se trouvait comme par hasard au même moment au même endroit que les deux soi-disant terroristes. Et elle est là pour leur taper le code de la porte. Jusqu'ici je vous ai parlé de l'attaque des deux suspects sur les lieux de la rédaction. Maintenant parlons de la suite plus troublante. Numéro 5. L'attentat aurait commencé à 11h50. En 3 minutes le journal 20 minutes est déjà au courant. Puis en moins de 10 minutes après l'annonce sur 20 minutes, la chaîne télé est déjà sur place. Ils ont eu le temps de grimper par les toits pour tenter de filmer. Alors que les équipes d'intervention mettent 30 à 45 minutes à rejoindre le lieu du massacre. Étaient-ils déjà sur les lieux en sachant ce qui allait se passer? Numéro 6. Pourquoi ces gens qui étaient dans le bâtiment Charlie Hebdo sont partis se réfugier sur les toits munis de gilets pare-balles? Étaient-ils au courant aussi de l'attaque? Portaient-ils des gilets pour éviter toute bavure lors de cette attaque? Parlons maintenant de l'assassinat du policier en pleine rue. Numéro 7. Pourquoi à midi en plein Paris les rues semblent vides sur les lieux de l'exécution du policier? Numéro 8.
Qui est cette personne qui filme d'une fenêtre, comme s'il filmait une scène de cinéma, sans trembler, sans être apeuré, en filmant le tout début de l'arrivée des deux personnes jusqu'à leur remontée dans la voiture? Était-il là à attendre l'arrivée des deux meurtriers, lui aussi sachant ce qu'il allait se passer? Numéro 9. Pourquoi autant de temps après l'attaque du siège du Charlie Hebdo seulement de policiers en vélo sont sur leur passage, sachant que quelque chose de grave était arrivé? Numéro 10. Lors de l'exécution du policier, à bout portant, celui-ci appelle son assassin-chef. Pourquoi aucune trace de sang est aperçue après le tir à bout portant? Pourquoi une traînée de poussière apparaît comme si le coup avait été tiré au sol? Numéro 11. Avant de remonter dans la voiture, les deux meurtriers crient: on a vengé le prophète Mahomet, on a tué Charlie Hebdo. Pourquoi? Savaient-ils qu'ils étaient filmés? Pourtant durant toute la vidéo on ne voit aucun des deux regarder en direction de la caméra. Numéro 12. Le chef d'État François Hollande se rend sur les lieux de l'attaque seulement 55 minutes après. N'a-t-il pas peur des voitures piégées, des balles perdues ou autres attaques terroristes? Numéro 13. Une carte d'identité aurait été retrouvée dans la Citroën C3 noire. Comment des terroristes n'oublient pas une basket avant de partir mais oublient une pièce d'identité? Étrangement, ça rappelle l'histoire du passeport de l'un des terroristes retrouvé dans les rues de Manhattan lors des attentats du 11 septembre. Pourquoi 3 jours après sont-ils toujours pas arrêtés, alors que si vous, moi ou toute autre personne braque une bijouterie ou n'importe quel magasin sans laisser une pièce d'identité, nous sommes arrêtés dans les heures qui suivent. بطبيعة الحال كما لاحظتوا هذه كانت مسرحية، واي مسرحية عندها مؤلف ديالها، والمؤلف ديال هذه المسرحية كيحصل لي الشرف انني نقول لكم اللي هو بطبيعة الحال المؤلف المشهور مجرم الحرب رائد الارهاب في العالم. شو تسميته ما بغاش تخرج لي والله، الا كنحس براسي الا قلتها غتجيني شي لعيبه. شو ها هو شوفوا هو. C'est un système, voyez-vous, c'est un système de groupes terroristes qui voient une population civile, envoient des roquettes. Vous invoquez toujours ces raisons et nous n'avons pas beaucoup de temps. Je dis ça, mais c'est important. Mais que faire contre cela? Ce n'est pas la bataille d'Israël, c'est votre bataille, c'est la bataille de la France. Parce que c'est la même bataille. S'ils réussissent ici, et si Israël est critiqué, et pas les terroristes, eh bien si nous ne sommes pas solidaires, eh bien cette peste du terrorisme viendra chez vous, viendra chez vous. C'est une question de temps, elle viendra en France. Vous le pensez? Vous pensez que ce conflit viendra en France? Mais c'est déjà le cas. بطبيعة الحال غيكون هو من أول الناس اللي يحضروا في المسيرة ديال التنديد بهذه العملية، يعني قتل الميت وسير في جنازته. رائد الإرهاب في العالم اللي قتل 78 صحفي في فلسطين وقتل أزيد من 5000 واحد في 5 سنين في غزة، يعني وغادي في مسيرة ديال السلام. قمة النفاق. فين غادي بيا خويا فين غادي بيا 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 فين غادي بيا خويا فين غادي بيا. وبطبيعة الحال كيرافقوه شلة وبعض من الرؤساء والزعماء الدول العربية اللي كيدافعوا على حرية السب وشتم واستهزاء بالرسول صلى الله عليه وسلم، وهما في الدول ديالهم اللي عارض الحكم ديالهم يغتصبونه سواء كان ذكرا أو أنثى. أنا اللي ما فهمتش هو علاش هذا التطرف الإعلامي، فملي كتوقع شي جريمة يعني كيكون فيها مسلم كنشدوا ديك الجريمة بطبيعة الحال وكنلبسوها الإسلام كامل والمسلمين وديانة على قدها، وملي كتوقع كيكون طرف فيها يهودي ولا مسيحي ولا من اي ديانه اخرى كنسميوها جريمه وكافه، او لا كانت شي جريمه كبيره كنردوا بانه مختل عقليا. علاش هذا التطرف؟ علاش دائما بغينا نلصقوا الارهاب صحه للمسلمين؟ جريمه واحد قتل واحد صافي حاكموه وسدات مادام لاش. يعني الاعلام كيكبر غير اللي بغا ويصغر اللي بغا. مثلا علاش ميريكان قتلت 1.5 مليون عراقي وما قلناش بان الميريكانيين ارهابيين؟ علاش ضانين اغتصبوا وليداتنا وما قلناش بان الاسبان مغتصبين؟ علاش بورما البوذيين كيقتلوا المسلمين وكيحرقوهم وما قلناش بانهم ارهابيين؟ علاش في افريقيا الوسطى وبمساعده من فرنسا كيتم قتل وتعذيب واغتصاب المسلمين وما كنقولوش بانهم ارهابيين؟ علاش هاد التطرف في الاعلام وحنا غاديين بحال الغنم؟ قالوا يه قالوا لا لا. علاش؟ حنا ضد اي جريمه كتوقع،
عادي، ولكن هادشي اللي جدا القانون ماشي دمنا حنا حلال ودمهم هما حرام. هما حنا منين توقع شي حاجه المسلمين كاملين، منين توقع شي حاجه هما مجرم عمليه كذا سالينا وطفينا العافيه. وملي كتسولهم علاش هاد الحاله كامله وعلاش هاد القربله كامله، كيقول لك خاصهم يحترموا حريه التعبير ولو بسب وشتم الرسول صلى الله عليه وسلم. يعني كيهاجموا وكيسبوا 1.5 مليار مسلم باسم حريه التعبير. حريه التعبير مزيان، واخا احنا غنشوفوها غير بالعقل مره اخرى. علاش فرنسا اتهمت نفس الصحيفه ديال شارلي ايبدو بمعاداه ساميه منين ناض واحد الرسام كاريكاتوري من عندهم ورسم ابن ساركوزي وهو يعانق اليهوديه لمصالحه الخاصه؟ علاش ما قالش حريه التعبير؟ ها؟ علاش في معظم الدول الاوروبيه منهم فرنسا بلجيكا البرتغال بزاف ديال الدول اللي ما اعترفش بمحرقه الهولوكوست اليهوديه فهو كيتحاكم طبقا القوانين ما عرفتش منين جابوها؟ علاش اللي ما قالوش ديك الساعه حريه التعبير؟ علاش ديودوني داك الكوميدي الفرنسي المعروف عنده تقريبا 80 تهمه في عام واحد؟ علاش؟ حيتاش كيهضر على اليهوديه. فين هي حريه التعبير؟ اذا ما كاين لا حريه التعبير لا والو. حريه التعبير هما كيستعملوها الوقيته اللي بغاو وكيديزاكتيفيوها الوقيته اللي بغاو باش يسيئوا الاسلام، لانهم لاحظوا بان المسلمين في الاونه الاخيره تكاثروا بزاف في اوروبا، لذلك فهما خاصهم يصنعوا 11 سبتمبر اخرى باش يسنوا قوانين وباش يحاربوا بها الاسلام بصفه عامه في العالم كامل. وهذا الشيء غادي يبان من هنا مستقبلا، غير شهر ولا شهرين وغادي تشوفوا النتائج ديال هذه العمليه. والاخطر في هذا الشيء كامل هو ان الاعلام ولا كيتحكم في الشعوب ولا كيتحكم فينا. اي قضيه بغاو يكبروا اي قضيه بغاو يطمسوها. الا كان شي حاجه اللي ضد الاسلام فهي كدير بوم في ثانيه كتولي راي عام، ولا كان شي حاجه مع الاسلام ومع الدول العربيه فكاين الطمس ودفع الحقائق واستحمار الشعوب وساكتين مبردين. قناه فوكس نيوز العالميه قالت بلسانها: متى ستكون شجاعه لرؤساء الدول الغربيه ان يعترفوا بان الاسلام هو اساس الارهاب؟ يعني هما عينهم في الاسلام ديريكت، خاصهم يخرجوا ليها فاس. وحنا فينا البيضه حامينا، حنا بوحدنا الاعلام ديالنا شاعله، مول الفز كيقفز. اما لا هضرنا علينا حنا فحنا فضيحتنا وسط منا. الدوزيم ناضت مسكينه حساسه. الدوزيم عندها واحد القلب حنين، ماشي تضامنات مع هاد الناس اللي ماتوا في فرنسا. مزيان تضامنوا، ولكن شي ناس كانوا ماتوا عندنا هنا في الفيضانات الاخيره ديال الصحراء. فين كنتو؟ كنتو كديروا الشطيح وداكشي؟ فين كنتو؟ علاش ما تضامنتوش مع دوك الناس اللي هزوهم في الطاروات ودهزوهم في كاميوات ديال الزبل؟ فين كنتي الدوزين؟ كنتي مسالياش؟ شخبط لخبط. اعلام عندنا منافق كما قال المنجرة فالدوزين قناة صهيونية يهودية محضة. في نفس الوقت كنبغي نصفق ونحيي الموقف الرسمي المغربي يعني اللي قرروا الانسحاب من المسيره من بعد ما ترفعوا لائحات كيسبوا كيشتموا وكيسيئوا للرسول صلى الله عليه وسلم. فهذا موقف شجاع اللي يحسب للمغرب. وفي الاخير حاجه وحده اللي غنبغي نقول بالعقل، نحاولوا كنا اننا اي معلومه ولا اي خبر نتلقاوه فاحنا لا نتلقاوه ونديروا ليه تحليل ونحاولوا نعرفوا هذيك المعلومه لا جات والمصلحه لمن غتكون وشنو الهدف منها. ما نتلقاوش الاخبار كيف ما هي كتجينا ونتيقوها كيف ما هما بغاو يوصلوها لينا. فاحنا مسلمين ماشي ارهابيين، ديننا الاسلام وربنا الله ورسولنا محمد صلى الله عليه وسلم. اللي بغى يعرف الدين يدخل يقرا يتبع ويشوف واش عندنا شي حاجه سميتها الارهاب ولا لا، ديك الساعه غادا يحكموا. السلام عليكم.